همود من وشاد بینرون هجا سلاو و رز جستف دنگ امریکا لواشنطن پایتخت. تماشاگران هجا دم باش. دو روزا سهشنبه سروک امریکا دونالد ترامپ لکنگرسی گوتر خوی سالانه یا به ناو ستیت اف دی یونین پیشکش کرد. ترامپ تا خفتن خوده پرانی لسر سرکفتن خو سکینی کو بباندور بل لسر هلبجارتنین بیده. هربونی دوی راپورتی دیه. Madam Speaker, the President of the United States. دپرانیا گوتارا خویا سالانه لسر روشا ولاتی سروک امریکا دونالد ترامپ بحثی سوزن خوین هلبجارتن سال 2016 کرن. بری 3 سالان مدز به پروگرام وگرانا مازنا امریکا کربون حال همبری و رادوستم دا بحث انجامان بکم. افری و رسما سالانه یا سروکن امریکا لآواهی جواتا نونرین امریکا دیتا کرن که همان جه بو وجبری دو مهانه پروسا در کرنا یانجی امپیچ کرنا سروک ترامپی لویر دست پی کر بو ود اگر دا سروکی دست خود ندا سروکا جواتا نونر نانسی پلوسی لی بحثی گشبونا آبوریا امریکا کرد. اگر ما سیاست ریوبریا بری یا آبوریا خراب نگوهارد بایا اف سرکفتنا مزنا آبوریا امریکا چه ندبو؟ دگل نزیک بونا هلبجارترین سروکاتیا امریکا یا سال 2020 سروک ترامپ یا ریجا 49% یا پشگیری امریکیان مسوگر کریا. گوتارا سروکی رونی خسته سر قایم کردن جرخانا ولاتی و چافدیریا ساخلمیا و پشتراس کرد که امریکا و ریپری قیرانا بلاوبونا ویروسا کرونا بید. ام هم آهنگی دیگل چینه دکین و به هفرا کار دکین دیجی بلابونا ویروسا کرونا و حکومت آمن ده هر کارکی پیدوی بکه بو پاراسنا ولاتیان جوی گفه. هر وسا سروک ترامپی لسر چندین مجارن سیاست خویا در و راوستا گو مهوانه کی تایبت دوی بو یره دا هبو او جی سروک ونزویلا هوان گوایدو بو. توایا امریکیان یا گرتینه د پشتگیریا گل ونزویلی دا و برخودان آوان بو آزادیه. سوسیالیزم ولاتان ویران دکالی آزادی گیان مرووان لحفتینه. هرشا امریکا اوا جنرال ایرانی قاسم سلیمانی تدا کشتی دبشکا گوتارا ترامپی دا جهگرد لی درگه چاره سرکرنا پرسان بریان دیپلماسی دگل ایران دا نخست. دوی رژیم ایران دج کاری دست خسنا چکی ناوکی برده و بلاوونا ترس و مرین را بگیره و کاری بو برجواندیا گل خو بکه. ام لویرین بلا تماشا بکن که او چر یکیت هل بجیرم بریار یاوانه. ترامپی هر واسا گرنگی دا نقش آشتیا روش حالاتا ناوین دنابرا اسرائیلی و فلسطینیان دا. دیگل سرنکفتنا توایا هولن بری لیدوی ام اولهیا دوری پیدا بکن و پیش روژا گنجام بگوهرینی. بودم سالانه سروک امریکا دونالد ترامپ بحثی وگران هیزن امریکا دکت و به تایبت وگراندنا هیزان جه افغانستانه. از لکشتنا صدان هزار کسان کو پرانیا وان بگونهن لافغانستانه ودگرم. هر پشتی بداوی هاتنا گوتارا سروک ترامپی دموکراتان برسفدان ولی سرخالن گنک راوستان و رخنین تند لترامپی گرتن. هر بربجاره که دیموکرات نقشه که بو برهفکرنا چافدیریا ساخلمی بو همو امریکیان لی برنگین جدا لی آرمانچ هر یکه مخابن سروک ترامپ اوینا خوازید. فرماندارا ولایتا میشیگن گریچن ویتمر لسر روشا جیانا چینا کریکانا راوستا و برسوا ترامپی لسر پرسا گشبونا آبوریا امریکا دا. خم ناکد که سروک ترامپ چگو درباره بازار سهم و سندا. لخم اوه که میلیون که امریکیا پارنینن بو جیانا خوب کار بینن. لدما که سروک دبیجید آبوریا بهزه. بسیارا من بو که بهزه. بو دولمندا؟ رنگ ایرو بریارک لسر دادگه کرنا ترامپی بیتا دان و جاواره دیتا کرن ترامپ بگنه بیتا کرن لیدگل هنده پرسا امپیچ کرناوی آسته ناکوکیان دناوبرا کوماریان و دیموکراتان برونی لدما پیشکش کرنا گوتارا سالانه خویا دکر. کنفرانس 16 یا یکیتیا اروپا اف سال گرانی داتینا سر پرسا روجهلات ناوین ترکیه و کردان. هفکار ما مطلوب چفروغلو جبروکسل برای سکایپ آگاهی زیده ترهنه. مطلوب روش باش کنفرانس سالیه نه پارلمانی کتیا اروپی اف سال گرانیاوی لسر روجهلات ناوین لسر ترکیه و لسر کردانا. امزان کنفرانس دست پینه کریه و نهاگه هانا ودری لیتوتکاری چش مره بیجی.
داخل او ایسال کنفرانس 16 تل درخستن لبروکسل الپارلمان اروپی به هفکاری چند کومن الپارلمان اروپی کما کس کما چپ کومن لیبرال موانداری به کنفرانس دکن 16 سالن کلو بروکسل پکتی بکتشی گوت ایسال گرانی کنفرانس روجلات ناوینه هرچه پارتیین کردستان تایبتی جیه که گرینگ سوریه راحتی مقتاندن و لترکیه سه پارتیین اپوزیسیون پارتیا CHP پارتیا گلیا کوماری پارتیا HDP پارتیا دموکراتیک گلان و هر وها پارتیا سعادته او هر سه پارتی و که اپوزیسیون در رونشتنه که تایبته بینه که دی باخفن هین کنفرانس دست پده که به مراب دکاره بیشه که yani granil ser rojlat navine le prani ser Türkiye o Suriye konferans rüniştrin taybet hebin iro taybeti. Petir Navaroki wan babeti ku ben bahs kirin و کسین کو بجداری دبن از بالکم گلک خلکی نافدار هنه هم اوروپی هم ترک هم کرد هم ناز خلکی بلا نافداری جهانی جی بجدارن. parlamentoya Türkiye hene jevek mi goti her se partiyen ku opozisyona bili AKP o MHP se parti temsil kirin veki parlamenterin ber hene her buha endamın kongre netebi Kürdistan'a keneke hene parlament Avrupi beştar dikin rojnavanin ku Türkiye binavu dengin ev lever amadelimin ez wana dibinim yani ji herama Kürdistan'a çen mevan hatine Amerika Doktor Kurmanç Gundi temaşavarın me baş nastıka ev levere yani morab dikare beje mevanın cür becür ji gelek ciyen hem le velat hem le Türkiye ve milli beşin dünyanın cihana hatine le morab dikare beje ku yani jiberku belku morab Türkiye be çünkü ev konferans Aliye gibi girince Türkiye yani Parlaman Avrupi Türkiye oprasa Kurdiye lejber gıvaştının berdavamla Türkiye henek beştarbun isal kemtir xuyadık ya beri rojnabavan o tsporen navuden pırtır da hatiyetin le kasik o nahamın ditiye veki salim beri beştarbun ek zindi tünüye ji Türkiye dibek o abji revşahi ile Türkiye bek o hükümet önce tujizani هناك روش توندلور. بله مطلوع تزانم يعني مثلا تركيا نقل كيف خوشة جي سياسة إكتيا أوروبي برامبر تركيا وكارن تركيا بتاعبة جي فان دسالين بورين لرشلات نافين دي سوريا ده بتاعبة تيجي ناف دنجي تركيا جي نقل كي باشا دناف إكتيا أوروبي ده كونفرانسا كواسا حياة چندي و روشي باش بكا يعني خراب بكا دنيف برا أوروبي وتركيا ده. Yani tuşu baştanı dahil Parlaman Avrupa Brüksel nabenda siyaset Avrupa'ya. Parlaman Avrupa'yı ev ciyeko siyasette gotu beşkerin. Yani pırsa Kurdi bu ya keşeye ki navne tabi o Parlaman Avrupa'yı ve pişikleriya se grubun çar grubun cürbecür mevandere konferansı ko vahadıkın. Ev gringe beguman pırsa Kurdi dıkı rojave. O taybeti ser rojava seçar runiştin hene. ev ji xuya dike ku Bakurê Sûriye rojava şerê dijî Daişê destketinên li wir êrişên li ser vê herêmê caleketin germ dibe di rojava Avrupa'da dimîne ev ke tu jî zanî Avrupayê jî taybetî Almanya û Fransa du aktörên serêkî ne li welatê Kurdan yani rola wan jî pêş çav e konferanseke wiha ku niha piştî vekişîna Britanya ji Yekîtiya Avrupa Almanya Fransa dibin du hezên serêkî pêş çavderiya wan bi mêvandariya wan konferanseke Kurdî were kirin pirsa Kurdî were gotî beşkirin ji aliyê siyasetvanan aliyê disporên Kurd û nekurd û Awropî beguman ev derfet çedibe ku delîve çedike pirsa Kurdî di rojava Awropîya de jî ciyekî germ bigire. بله مطلوع تزانم لجورا داخوانية كوش مرة جاشتي لسر بكينانا في كونفرانس كو كوميسيونا سيفيلا تركي دي برلمان أوروبي دا ونسوتيا كردي لبروكسليجي أو جي على كارية ديكن مثلا رخصنا في كونفرانس دا تشب هيسيا لسرفينا راسته جواكا كردي بل دم يعني ناوندا جواكا بلچيكي ev saziye ki Kurdan saziye ki sivile
او جو تدهنه يعني او بانسياتيفا برلمان اوروبي لده همان دمه ده بكتا جوت سچار رخصتن كرداجي بهفكاري باويك هفكار دارخستن يعني كرد هم پرسخا ددن گوتی بشکرن و همیشه د رخصتنا و کنفرانس ده رولک اکتیو دلیزن و بگومان هم کنگره نتوی کردستان هم وکی مگوتی ناوبل و هم انستیتوی کردیه بروکسل او سازی آمادانه و جی دگرند اوشی دبه اگر کو دنگ کرده خورتر در که وکی منک مدیا هرم کردستان اجاز دبینم گوادین هفکارم انارتی اوج لبرن وكدين رودolf اوج دشوبينن يعني هم آلیه جواک آلیه رخصتن هم يجي آلیه شوپاندن مرو دكاربيجه كرد اوه کی خورت هنا وكي من قباديج جو هرم كردستان يجي ميوان هنا يعني وكي بيفدار بيفن پیشکش بکن ميوان يجي هرم كردستان يجي هنا بله مثل هالبته توی مع قهدار بکی لسر کنفرانس و کارچل کنفرانس چه دبا چتی بحث کردن گلک سپاس جبوتا سپاس دخل امجي سپاس مطلوب چفر اغلو هفکاری ما دنگ امریکا جبروکسلی دگل مابو گلک سپاس لناوچه مسکی آنکو باخچه سرایی یا باجار وانه روژا سیشم آشته قویمه که انجام ویده هری کیم حفظه کسی جان خوش دستانه. لگور وزارت ناخوی ترکیه نیزی که 12 کسی هیچی لبن آشته دمانه و که دمانان دجی هندبینن روژا چهارشنبه جل باجار وانه دما کو تیمن رزگار کرنه لحوارا کسین کو پیش وقت کتبون جر آشته برفه راست آشته دنیا مزن هاتن درمین 12 کس کشتیان هاتنه درخستن و نیزی که 15 کسین دنجی کتنه بن برفه و لگرن دوم دکن. دنافت تیمن رزگار کرنه در لشکر و سویلن جگوندن دریدور هبون و 11 جوان جیان خوش دستانه. دگل بلاف بونا ویروسا کرونا است نجار پرستی لدجی خلق آسیا به تایبت چینیان لامریکا زیده تردبه. لتاقا چاینا تاون یا باجار سان فرانسیسکو لولایت کالیفرنیا چینیان ویر آهنگام ریو دبن جبو سرسالا چینی ددمکی دا کو هاتون و چونا ج چینه بو ولاتندن بسدما ویروسا کرونا قدغیا. جبو ما چه کاریگری نینه لی از دبینم که هنده کس لیور خوش ویروس دپارزن لی بگشتی تا خامه چاینا تاون آرامه. گلک آگاهی ندرست لسر مدیا جواکی درباره کرونا ویروس بلاو دبه و اف دهیله کارودانکا خراب برانبر خلق آسیا هبه. اف نتشتک نویه. چینیین امریکی گلک جاران روبرو ویه که هاتنه. We're seeing a lot of very viral materials where that ام دبینین گلک ویدیو صحبت دند کرن لسر میدیا جواکی درباره چینیا و ویروسا کرونا و افیکه ننویه. افتشتج دست به هاتنا چینیان بو امریکا جی هبو. لیونگ دبیجه رنگ اف ویدیو صحبت جبو پیکنین تیم بلاف کرن. لی اف باندورک پر خراب لسر چینیین امریکی و خلق آسیا بگشتی دکه. there is a tendency in our country's history to گلک جاران دمه نخوشی بلاف دبن نجات پرستیه که پر خراب دست پیده که. جبو جواکا ما ام دزانین که چوان خوش ویروسان بو پاریزین بیکو برزیل نتویندین بکین. پوستک لسر مدیا جواکی دوان روژان دا جعالی زانینگه ها برکلی لکالیفورنیا دانزانین کو نجات پرستیا برانبر خلق آسیا بویا کارودانکا آسایی ددم بلافبونا ویروسه که دا. پوست زانینگه بو جه نرازی بونه جعالی جواکا چینیان لامریکا. زانینگه پوستا خوژه برن و دجیدا داخوازا لبورینه کرن. نه گرنگه که کی که دکه آرمانچ. لی او گرنگه کو چند افیک دبه مطرسیک جبو خلق آسیا. جواکا چینی یا لامریکا بریار ویشمیه نه آرامیه درباره ویروس بدن آلی و آهنگن سر سالا چینی لامریکا بریوه ببن. لگور ریخستن زاروکن دنیای World Children ده سالی ده 21 میلیون کس لدنیای ده دبن قربانیا بازرگانی مروان و کسین که به قاچاقی کشبری دبن پرتر راستی چتین بازرگانی مروان تین. لی امریکا جدین قاچاق یین لاتینی پر جاران دبن قربانی بازرگانی مروان.
بسپور دبیجن جبر کو اف هرتم خواه و دشیرن بو کو نین در سنور کرن دبن قربانیه چتایان. هنجاران ام دبینن کو جن وکی خدمتکاران تین شغلاندن. کارساز پاسپورتین وان دگرین و ناهلن کو او به مالباتین خورا باخفن. پرانیا قربانیین کو ام دبینن لاتینینه. هایدی آلوارس روبرا خدمت جواتیه لزانینگه ها مرلندی کو آلیکاریا کارکران دکه کو دبن قربانیه بازرگانی مروان. جارنا گر مروف قاچاق بن نویرن جی پولیسا آلیکاری بخوازن. لگور راپورتن وزارت اولکاری نتیوی یا امریکا چته انکو بازرگانی مروان دکن به تن ده سال 2018 ده 105 میلیون دلاران قزنش کرنه. ده همان سالی ده 41,000 کس جهیزن اولکاری یا لیکاری خوستیه. لدما دیتا سر زلامان گل قربانیان دبینی دکار آودان کرنه و چاندنه دا. لدما پتر جن دبنا قربانی دکار نافمال دا و جهن مساج نقانونی و کارن بازرگانی. جو جرانیمو جگیر سروکی لکولینیه ده وزارت اولکاری نتوی ده بیجه مرووین که بقاچاقی لور جیان دکن پرتر دبن قربانیه چتایان. اوه او دلیوه ریخستین بازرگانی به مرووان بکارتینن جبرکو کوجبر نقانونی رپری پولیسی دبن و اوه خالقا لاوازه و جارکاده دبن قربانی. لولایات مانکامریا ایالت مریلندی که حجمه لاتینی لور زیده قانوندانر دبیجن دوی مجار قاچاقی و بازرگانی مروان وره گوتو پیش کرن. مروان دو قطن و تریاک دیدنی دا که بزوری تکیلا جنسی بکن آنجی دجی خواستکا وان به مهان آنجی هنده جران به سالان بخبتن. وان گلک بیدیری به دستگا مهیه و دوید گل بزانه دا که دادگیری و حکمت آگادار بکن. کاربدس هر وها حشیاری ددن لسر بکارانینا مدیای سوسیال اف دبیجن پرانیه چتایان قربانین خواه جور پیدا دکن وان به پیدا کرنه کارکی دخوابینن. دبیرانینا بیسته یا پاراستنا قربانین بازرگانیا به مروان کوشکس بیراگهاند کو او خبات نو دکن دپشگریا قربانیان دا. سروک ترامپ روژا ایینی فرمانک نویا سروکاتی امضا کرد که تونتر لدیجی بازرگانی مروان تکوشینه بکن. من د بودجه خواه سال 2021 دا جبو هولدان دجی بازرگانی مروان گرینگی دای زیده کرنا دراوان. من 7 میلیون دلار جبو پیش برنا دارزاندنا لوزارت داده دابین کریه. امی 123 میلیون دلار جبو دستگدانا هولدان ولایتانو هریمان خرج بکن. هلوستک نو یا تیما سیاست ناخواه یا قصر سپی ده آستا فدرال ده به تایبتی دجی بازرگانی مروان براوسته. ام دجی بازرگانی جنسی قانون دردخن ام پشتگیری کسین رزگاربوی زیده دکن و ام ستانداردین خواب بلند دکن و ام ولاتین دنجی دشوپینن که او پیگیری خواه تکوشینا دجی بازرگانی مروان به جهتینن یا نا. چند رخصتن ماف مروان روژا ایین جیوینا قصر سپی یا سر بازرگانی مروان بایکوت کرد. یک جوان پنبریا نانتوی ده داخویونه که داده بیجه که پولیتیکای ترامپی ین کوچبری قربانی بازرگانی در خطره او مافین جعالی کنگرس و هاتی اتریزه کرن و 10 سالین بوری ده هاتی قزنش کرن ضعیف دکه. سروک ترامپ ادعا دکه که کوچبری نقانونی سوشتار رواندن و کتمیجیا جنو زاروکان. بازرگانی مروان که به کولتیا نوجن دهل بناو کرن لسرانسری جهانی پرسکری که گرینگ یا مافی مروانه. لگوری حجمارین هری داوی ین رخصتنا کدا نامناتوی 24.9 میلیون مرو لچار آلی جهانی ده کارکرنا مجبوری دانه. آنجی قربانی بازرگانی جنسی نه. هرچند به شاشی وکی بویرک جواکین به سروبر به دیتنجی بازرگانی مروان بگشتی هر دورین دنیای هیا. لسرانسر جیهانه گلک زاروکین بلنگاز جن اومرین جوان ین کبوین آرمانج و غنیمت بازرگانان هنه. کاترین روزولبرت که 13 سالی خود لفلوریدا بیا قربانی بازرگانی مروان راستی به دست یکمین دزانه. او نوکه وک پارزوانه که دخبته او انسیاتیفا ترامپی وک درفتین جبو بلندکرنا هشمندیه او پیشتبرن مزنتر لدیجی بازرگانی مروان دبینه. بله او خمگینه که کسین خلاص بویی
rolek bingehîn nîne di biryargirtinê da. Ez dixwazim pitir dengên mirovên xilasbûy bibînim. Di nav her zaziyeka federalî da cih bigirin. Ji ber ku em jî dişên hindek tiştan bikîn. Di 6 mehên dahatû da, saziyên federal yên ku beşdarê hewildanên dijî bazirganiya mirovan dibin, divêt pêşniyarên konkret bikin da ku planên serokî wekî ti fermana wî ya nû da hatî destnîşankirin bi cih biînin. Bajara Wanê ji ber cihê wî ya stratejîk dibe cihekî giring li bo qaçaxiya madê hişbirê. Sala par di operasyonekê li dijî qaçaxiyê hêzên awlekariyê 5 ton madê hişbir bi dest xistine. Peyamnerê me Arif Aslan raportek tabiet li ser vê mijarê çêkir. Rêwîtiya tiryakê ji Pakistanê dest pê dike û li ser Tirkiye re derbasî Avrupayê dibe. Ev riya tiryakê di cîhanê da ya herî navdar e. Ji ber ku bajarê Wanê li ser sînorê Îranê ye, piranî tiryak jî vir derbasî nava Tirkiye û Avrupayê dibe. Jêderên ewlekariyê didin zanîn ku li bajarê Wanê di nava sala 2019 da zêdetirî 5 ton tiryak di encama operasyonan da hatiye girtin. Heta çend sal beriyan he bajarê Wanê ji bo tiryakê wekî riyek transit dihat dîtin. Lê êdî ev rewş guhariye û wan bo tiryakê bûye bazarek nû. Hejmarek zêde ciwan jî ji ber karanîna tiryakê jiyana xwe ji dest didin. Semîh Aşkulanê 25 salê jî sedema emilandina tiryakê 2015 da jiyana xwe ji dest dabû. Birayê Semîh, Metin Aşkulan dibêje ku piştî mirina babê wan, Semîh dest bi karanîna tiryakê kiriye. Ama ceza zaten çu askeriyê piştî babê min kevte maddeyê. Piştî gavêş wê nedekevî, pislixî nedekevt. Me biraxestê emê xwedekî mir. Ez çime de mesela havalê dixwaze. Mesela wan birayê tey ez ne dilê min sojîtin, gava wan bînim dilê min sojîtin. Ez bîrebeya xwe dikim, berê min tê daqilê min. Ez bîrê wan dikim, bêm xweze me beyêm jî def min bi hoyê sax be. Her wiha Aşkulan got ku hejmarek zêde ciwan biriyên cûr bi cûr tên xapandin û ew fêrî tiryakê dibin. Têne gel movê, mov haşxwanî ne, dikene nav tiştekî dene movê. Nav cigayekê, nav nanî bîtin, nav tiştekî bîtin, dene movê. Ama movê sehendê dikevîte van tiştan. Li Wanê di 2017 da komaleya bila rengê jiyanê neçirmise hatiye vekirin û ev nêzî 3 salin li dijî tiryakê, çalekî û xebatan bi cih tîne. Me jî li ser vê babetê ji serokê komaleyê Osman Turgut pirsî gelo çima bi karanîna tiryakê li bajar ev qas zêde ye. Wanê da pazarek bûye. Servê da çima bûye pazar? Gencê me genç zêde ye. Xebata gencan tune. Sıkıntıyı da kaderek heye, ev sıkıntı serçi heye, malbat beni menas naken, kimasiye mehe ben van kimasiye men nizanın. Civaknas Turgut dide zanên ku piraniya ciwanan ku tiryakê bikartînin haya wan ji nexweşiyên xwe tune ye. Em hûd bêjin, ev nexweşiye ilacê wê heye, ev nexweşiye ji bo nexweşiyê din e. Vê nexweşî elbette doktorî me jî hene, nexweşxane jî heye, em şevermendiya wan dikin. Kengî malbat, kengî civan hez bikin, em şên rêberiya wan harîkariya wan bikin. Herî dawiyê serokê komeleyê Turgut got ku ev pizgirêk tinê bi hin operasyonên hêzên ewlekariyê naqede û divê xebatek hevpar were kirin. Ev işe sadece ser komelekî cinayete çêkirin, ser hemî partiyan ser vê xebatê biket lazim e. Devlet jî em bêjin Wanê efendim 5 ton 6 tona da girtin. Em ama çêdî jî dibêjin. Ka ser torbaciyan xebatek çan lazim e. Ser wan jî bêtekirin lazim e. Em wî jî dixwazin. Li gor daneyên komeleyê her mehê 300 kes bona nexweşiyên tiryakê serî li nexweşxaneyan didin û derdora 20-25 kes jî di nexweşxaneyan dan tên dermankirin. Arif Aslan, Dengê Amerîka, Wan. Jinên Nîjerî zêdetir ji her jinên cîhanê